بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔ شمئے خدمتا امام اعظم، قائد اعظم، رہبر اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دو عظیمیں حدیث شمئے خدمتا بیان کناں۔ امیدیں کہ شما اے حدیثانا گوش دارے اور اشانی سرا عمل کنے، پرچہ کہ اللہ تعالی ءِ پیغمبر ءِ گپانی گوش دارگ اور پدا آہانا یاد کنگ اور آہانا دومی وتی براتا رسینگ اور آئی سرا عمل کنگ، اے مئے شمئے سرا ضروری ایں بحیثیت مسلمان، پرچا کہ اللہ تعالی قرآن توکا فرمانی، ما آتاکم الرسول فخذوہ، ہر آ چیزے کہ شمارا محمد صلی اللہ علیہ وسلم داں، فخذوہ، آئیا بگرت، آئی سرا عمل بکنے، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اطاعت یک بلاہیں کامیابی ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اذا مات الانسان انقطع عمله الا من ثلاث، وقتی کہ مردم وفات بی، آئی عملانی دار و مدار گوں آئی وفاتیا گوں منقطع بی۔ انسان تاں زندگیں عمل کن اور انسان بایدیں وتی زندگی توکا عمل بکن، چہ موتا چہ پیسر۔ موت آیگا چہ بعد آئی عملانی دار و مدار منقطع بی، نہ نوں آ نماز ونت کت کن، نہ روچگ داشت کت کن، نہ زکات و صدقہ و خیرات کت کن، نہ دگہ نیکیں، پرچا کہ آئی موت واقع بو، آئی ہرچی کتا وتی زندا کتا، مرگا چہ بعد منقطع باں آئی درستیں عمل، الا من ثلاث، مگر سے چیز کہ آ مرگا چہ بعد ہو آئی رساں۔ اے کئے گوشگائیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تو ما اے چیزا یاد بکنیں کہ آ سئیں چیز کجام انت میت واسطہ کہ آ میتا رساں۔ اشاں بایدیں ہر مسلمان چہ وتی مرگا پیسر اے چیزاں پر وتا تیار بکاں، یا اگر آئی تیار کت نہ کتاں تو آئی پشت مردم نیک و صالحیں پدا آئی واسطہ ہمے سئیں عملاں کت کناں، بغیر اے سئیں عملاں آئی واسطہ دگہ ہچی چیں عملے نے سوائے حج و عمرہ۔ مردم وتی میت واسطہ حج و عمرہ کت کاں، باقی قرآن خوانی، نفل وانگ، نماز وانگ، نفلی روچگ دارگ، قرآن وانگ یا گڈگ حساب کنگ و استغفار وغیرہ کنگ، اے درست بدعاتاں۔ اشانی ہچ قسمیں ثبوتے چہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ، چہ صحابہ کراماں، چہ ائمہ کراماں نیست۔ آ سئیں چیز چیاں کہ مرگا چہ بعد آ میتا رساں؟ یکے اللہ نبی ءَ فرمائیں، صدقۃ جاریہ، یک صدقہ خیرات، ہنچیں کہ آ پبن جاری ہیں۔ یعنی آ یک صدقہ ہستیں تو دات، گما دیگا گوں آ ختم بو، ہما ٹیمبا مردم آئیا، یکے ہستیں کہ آ پبنانی پبن جاری ہیں کہ جاری ہیں کہ جاری ہیں۔ مثلاً مسجد ہے، تو ای مسجد بستہ، آئی توکا نماز وانگ بوگائیں، آئی توکا دینی دعوت و تبلیغ بوگائیں، آئی توکا مسلمانانی مسائل حل بوگائیں، گوں ہرچ نیکیں عملے کہ آ مسجد توکا بی، آ مسجد بندوکا، یا ہما کہ آئی مسجد بستک نیت ثواب آئی برساں، تو اے میت واسطہ یک صدقہ جاریہ ہے۔ یک مسجدے من وت زندہ بستہ، سمجھانا مردم مسلمانان داتا کہ آئی توکا نماز کنا، چہ منی مرگا بعد آ مسجد ہم جاری ہے۔ یا منی مرگا بعد منی چکیا، منی براتیا، منی عزیزیا مسجدے بست، ہمیں نیتا کہ ثواباں اللہ تعالی مسجدا منا بداں، آئی وقف کو، سمجھانا ثواب منی واسطہ، تو اے ہم صدقہ جاری ہے۔ دومی اللہ نبی فرمائے، علم ینتفع به، علم، علم دین، علم قرآن، علم حدیث، کہ آ انسان ءَ پیغمبر ءِ اللہ ءِ احکاماں گوشیگ گوں اور چائی مردم استفادہ کناں، چائی ءَ چہ مردم فائدہ حاصل کناں، ہما مطابق عمل کناں، وتارا چہ جہنم ءِ آسا بچائیناں۔ انچو کہ اللہ نبی فرمائے، الدال علی الخیر کفاعلہ، یک نیکیں کارے تو مردماں حکمہ دیے، خیریں کارے تو کہ مردماں پیش دارے و آئی ءَ گوشے خیریں کارا بکن اور آ مردماں خیریں کارا بکن، تو ہما گشوکا کہ آئی ءَ گوشت کہ خیریں کارا بکن، ہما گشوکا ہمینچو ثواب رسی، ہمینچو کہ ہما کنوک کہ کنگا آئی ءَ ثواب رسی۔ تو یکے سمجھنا علم ینتفع به، یک علمے تو ونتا، تئی واز ہستاں، تئی تقریر ہستاں، تئی کتاب ہستاں، تو وفات بوتگے، مردم چما کتاباں استفادہ کنگا آں۔ ترا شاگرد ہا، تو وتی علم سرا پدا شاگرد جوڑ کتا، مہلوک چہ تئی علم علم سکتا، چہ تو قرآن ونتا، چہ تو حدیث ونتا، چہ تو فقہ ونتا، پدا تئی مرگا بعد ہما تئی شاگرد، شاگردانی شاگرد، شاگردانی شاگرد، آ ہمے سلسلہ اے ہما علم ایں تئی کہ تو دیان کتا و بتدریج ہما علم مردم فائدہ حاصل کنگا ایں۔ اے ہم یک بلاہیں سمجھنا چیزے، باید ایں مردم وتی چکانا عالم دین ہم بہ بنائینی، دنیاوی تعلیم ء ساتھ ساتھ علم دین ہم آہاں بہ بنائینی، تعلیم بدینگو۔ علم قرآن ہو آہانا تعلیم بدینگو، علم حدیث تعلیم ہم آہانا بدینگو، تاکہ چاہاں چہ دگہ شاگرد جوڑ بی، چاہاں چہ دگہ سمجھنا عالم جوڑ بی اور آ مئے واسطہ صدقہ جاریہ بباں۔ سیمی چیز اللہ نبی فرمائیں، ولد صالح یدعو له، اے یک مہمیں چیزے۔ ولد چک، صالح نیکیں چک، یدعو له کہ آ وتی پت واسطہ، وتی برات واسطہ، وتی مات واسطہ دعا لوٹی۔ دعا یک بلاہیں چیزے، الدعاء هو العبادہ۔ انچوک اللہ دعا سرا راضی بی، اللہ راضی ء سمجھنا، دعا ء سرا کہ تو بندہ وتی دستاں چست کنے یک انچیں عظیمیں ذات ء دربارا، اور تئی اعتقاد و یقین ہمشیں کہ منی اے دست کہ چست انت، من وتی خالق ء ڈائریکٹ توار آیاں، اللہ تئی اے دستانی چست کنگ ہنچو پسندیں، بے انتہا پسندیں کہ اللہ تعالی فرمانی تو ہرچی لوٹے اے انسان من ترا دیاں۔ وتی میت واسطہ تو دعا کنے اے نیکیں چک، اور تئی نیکی ء علامت ہمشیں، ہر آ چکا کہ وتی مات و پت مرگا چہ بعد، ہر آ مردم کہ آئی مات پت مرتگا، من وتارا گوشاں کہ منی مات پت دنیا توکا نوں زندگ نہ، وفات بوتگا، اور ہما منی وڑیں کہ آہانی مات پت مرتگ وفات بوتگا، اے یک بلاہیں بشارتے کہ ما چون نیک و صالح گوشگ بیں کہ ما وتی مات پتانا دعایانی توکا بے حال مکنیں۔ ولد صالح یدعو له، یک چکی ء صالحی علامت ہمشیں کہ آ وتی مات پتانی واسطہ ہر وقت دعا لوٹی۔ آ چک کہ مات پتانا دعا نہ لوٹی آنی واسطہ، دعا نہ کانی واسطہ، گڑا بزاں آ نیکیں چکے نہ ہے، آ نیکیں چکانی توکا شمار نہ انگو۔ اللہ تعالی رحم بکن، سمجھے نا؟ اور آ پتا و ماتا ہنچیں تربیت داتا کہ آ چک نزان کہ دگہ قیامتے ہا، نزان کہ دگہ سوال و جوابے ہا، نزان کہ منی مات پت باریں کجایاں، تو آ مات پتانا ہم قیامت اللہ جست کن کہ اے چک من ترا داتگا، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی جن و چکان جہنم آسا ببچارے، آنا ہما تعلیما بدے، ہما علما بدے تاکہ آ بزاناں کجام کاراں کہ آ مارا چہ جہنما بچاریناں، کجام کاراں کہ آ مارا جنتا داخل کناں، کجام کاراں کہ چاہاں اللہ راضی بیت ما جنتا ریں، کجام آ کاراں کہ چاہاں اللہ ناراض بیت ما جہنما ریں، چاہاں چہ وتارا ببچارینیں۔ اے مات پتانی سرا ضروری ایں۔ ولد صالح یدعو له، نیک و صالحیں چک آئی واسطہ دعا لوٹی۔ اے منی ہما برات، مات و گہار کہ آہانی مات پت وفات بوتگاں، وتی مات پتانی واسطہ تو لوٹے اللہ کرا صالحیں چکے شمار ببے گوں، گڑا وتی مات پتانا وتی دعایان توکا ہچبر بے حال مکن۔ انچو کہ قرآن مارا سکانے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے اللہ، منا معاف بکن اور منی مات پتاں ببخش اور درستیں مومناں ببخش۔ آ روچا کہ تو حساب و کتاب روچا اللہ کرا ایر کنے، اللہ وتی کرا ایر کن، یوم یقوم الحساب، آ روچا کہ حساب قائم بی، مردمانی حساب و کتاب بی، اے اللہ آ روچا منا و منی مات پتان و درستیں مومناں ببخش۔ حدیث شریف توکا ہستیں، ہر چک دنیا مومن چہ آدما بگر تا روز قیامت چنچو مومن کہ وفات بوتا تو درست شامل کتنگو، ہر یک مومنی بدلا ترا ہو اجر و ثواب رسی۔ لہذا دعا توکا ما وتی ایدگہ مسلمانیں براتانا ہم شامل بکننگو۔